ڏوڪري جي ڪچي ۾ بہ پوليس جون ڏوهارين خلاف ڪارروايون مسلسل جاري آهن. اهلڪارن وڌيڪ ٽن جوابدارن کي گرفتار ڪري سندن قبضي مان هٿيار هٿ اچڻ جي دعويٰ ڪري ڇڏي. ان ڏس ۾ ايس ايس پي لاڙڪاڻو عمران قريشي ڏوڪري ۾ پريس ڪانفرنس ڪندي ٻڌايو ته فتح پور ٿاڻي جي پوليس ڪارروائي دوران مختلف ڪيسن ۾ گھربل ٽن ڏوهارين کي گرفتار ڪري ورتو آهي. هن چيو ته پوليس کي هڪ ڳجهو اطلاع مليو جنهن بعد ڪچي واري علائقي ۾ موهبن شاه جي مزار ويجهو ॻوٺ امام بخش جمالي ۾ فتح پور پوليس ڪارروائي ڪئي، جڏهن ته ڏوهارين خلاف ڪچي ۾ مسلسل ڪارروايون پڻ جاري رکيون ويون آهني. ايس ايس پي جو چوڻ هو ته ڪارروائي دوران پوليس مختلف ٿاڻن تي ڪيترن ئي ڪيسن ۾ گھربل ڏوهاري ارباب علي جمالي، رفيق علي جمالي ۽ طالب جمالي کي گرفتار ڪيو. هن وڌيڪ ٻڌايو ته گرفتار ٿيل ڏوهارين وٽان ٻه ڪلاشن ڪوف ۽ هڪ نوٽ 3 هٿيار پڻ هٿ ڪيا ويا آهني. ان موقع تے ایس ایس پی عمران قریشی کارروائی میں حصہ وٹھندڑ اہلکارن کے شاباش ڈنی ایں کھین کیش انعام پڑھ ڈنو.